الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم 14 पारा 21 से 22 रुकू तक की तिलावत इंशाअल्लाह कल वो पारा पूरा पढ़ा जाएगा। अल्लाह पाक अपनी बारगाह में कबूल और मंजूर करे और पढ़ने में इसमें कोई गलती हो तो अल्लाह ताला मुआफ फरमाए। आमीन सुम्मा आमीन। إن إبراهيم كان أمة قانتا لله حنيفا ولم يكن من المشركين شاكرا لأنعمه اجتباه وهداه إلى صراط مستقيم وآتيناه في الدنيا حسنة وفي الآخرة حسنة وفي الآخرة لمن الصالحين ثم أوحينا إليك أن اتبع ملة إبراهيم حنيفا وما كان من المشركين إنما جعل السبت على الذين اختلفوا فيه وإن ربك لا يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون وادعوا إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين وإن عاقبتم فأعقبوا بمثل ما عوقبتم به ولئن صبرتم لهو خير للصابرين واصبر ما صبرك إلا بالله ولا تحزن عليهم ولا تكن في ضيق مما يمكرون إن الله مع الذين اتقوا والذين هم محسنون आमीन सुम्मा आमीन। 14 पारा माशाअल्लाह पूरा पढ़ा गया। अगली वीडियो में इंशाअल्लाह 15वां पारा शुरू हो जाएगा। अल्लाह पाक अपनी बारगाह में कबूल और मंजूर करे। पढ़ने में कोई गलती हो तो अल्लाह ताला माफ फरमाए। आमीन।